حقتات حجي وطيني أبو أدمان بتعمي سام فيديو مالتي سلام شكورينا تاد كميك أنيخم أنا سلامي إكزابير مسكنا حفتهم سوزالي سلام كنيهم كتكونوا بعد تمول تسفاي مالتيو لما عندنا ما أبز حدا كفال كم در أنا يوب زعبادات أيه بالكمت أنيهو أبز حدا كفال داتا أو كبيت كومنتات نيرة بتعمي بزح حسابهم تشاؤيلو مجرشا كريئي بتعمي تهانتيو مالتي مناتو مرز زأكل قليل نجار عيكونني هو سبب هو متفاعل لو مخوينو هو سبب عمي أو لولو كذي كاب بقى تزحسرت ولا نجارسي سبب كولا در كله تزحسر زو خورو سبب ما بتعمي الوردو الجزء اللي بس إحنا نبل ناي حدا سبب نستنفاس متفاعل مالت معول هاجر أو بزح نجارات تروي الهاجر بتعمي كباريو مالتينا أبيل أبي أبدا حدا فريقهم يقوم أكوب جيرة اسم جيرة تلو مالتي مرز جيرة تلو تمرز دمان دات أنا مقتال مالتيو ده بتعميات تلا بتعمي مالتيو لمن تايات تلا لمن تايات تلا أنا حدا لكم نهينكم جد حاسر سبني أحكي بقى حاسرني أو جزء من ما يقولونيو كم مجلس يقولون نجريلن كم صحاول يقولون نجريلن كم مجبي كم كدان كفتي حد ود سبسي كروه هو الأول كتحسوا مودما الصوت من يلوني كان جن كأن حالي وخوينو من الوقت حد نقرأ تنكتب التخليها مالتينا الساعة أبي منهم لقول لنا جريلن كوبون الدنيا هو كم سرحتني نيتلا كم جزء أمولو أبو أكون نوع خالي كم حد لخل سباي جي حدا بتعمل حسادية كم متنا أب حسادية بقى حسيت تبريهم الفندق زخنا نجار كله كخلص بقى عينو نبأي جن معاتني للرأ معاتني أولو للسرح لجبر نجارات معاتني أو مش جن بقى ثانية كترح زت متسبني ولا أكو صدق أي خلنيو نايو على خو جبر أي خلنيو جن بقى أنا عخات زيت أميتك كايلو عين كخ لبلا سبني إنه قبل ما كم عينة سوية بتاع محسد كم عينة سوكلوكم يمو جايزنا بخلا أي دماني ملالوات وقال درجة كون يلا تزول ترتارين يوا اندحرناتو خوينا دماني يو تنسى تقولوا نجارات ويد ما كان ولاد توفت يوم نجارات نحم سنة خويناتي ما بازح تكون النايا ما خافت تكون النايا اللي حسب لني إلا مالتي جايز نا زرو بتيلي حفتا مهانا أي ترفانيو حفتايا فتاة أليئة بدقل ولدوا حفتايا مالتيو يهون دأمبر حما أبهر نحن هالك خوينو نايسا حما أتلي نحن أخوينكا كاول لك أختك من هذي تغل خوينكا كم دعينة النجارات وإذا وي حاسيت كتكون قال لها كفو كتكون قال لها رجوم كتكون قال لها ملالوات كم عينة قالت كتبنا كرر لها سلام نسمع كان كوني سلام كأي سمع كان عندي ملالوات من سيدك مسلين هذا فتر نجار عند حر أهالي خوينو سلام تسمع كخمس لك يخل تستبلك الكثال بتحكى دلك الوقع خمنا منك مسلك يخلنا حسن ده كوينكا رجو من ده كوينكا في الليل ما مسرت لي ولنا قربك أقدر تبقيس كان لحد أن تنتو الكوينكا وعلى حديرو نفس خاطر ماسن وعلى حديرو إنجرها تقرنها وعلى حديرو إنجرها كبر كتل كاي يخلني كذا خمسة لهم كسف لي يخلني وعلى خمسة لهم كونا يخلنينا مولو معالتي تقول نجارات ياو بديري رواح الله ما تسلام من حبلي الله خوينو وش أو سلام نسمع كان حزين هون زجبر تحت جبر كان لسرح كانت صراحة ولا حنتي بركته ولني في حيت ما يجيب لي كافة دلونا نجار مالتي أنا أتدرجي زوجي زي أبي مخانا أيفولت اليوم تسمجن ያው ሓፍታ ስለልወልዕቶ ንእሽተይ ውሃ ስለዝሰትይቶ ንላጣ ተባሂ ነበረ ውሃ ስለዝሰትይቶ ሓደ ግዜ ተዋልዓድ እንኳ ዓይሞተት እምበር ንዓኻ ኢሉ ሕማቕ ሓሲብልካ ሕማቕ ተመኒልካ ምናምን ካሊእ ሰብ ዝጥቀመሉ ርኢኹም ትፈልጡ ዶ ወይ ኣጋጢሙኩም ይፈልጥ ዶ ንዓኻ ዝተባህለ ካሊእ ሰብ ይጥቀመሉ ወይ ይጓሓፍ ወይ ይድፋእ ገለ ዝኾነ ነገር ይገጥመና እሳ ድማኒ ኣልዕለ ቢላ ክትሰቲ እያ ስለልበለት ውዒትም ስለዝኾነት ዳጣ برجق وجيرة اسم جيرة عم تقمطت اللي حفته متقدم ما ستيته ماتيو حفته متقدم ما ستيته دما يا ناو دكتور كده انت كم استقامت انت كم جبرت مسلم انت بزنك من انت مزبل حطتات زي دكتور حاتي تما نسو دماني يا مرز خمسة نت مرز نقرا دما استفاد عليك من نتات كتوسط كم دلوا دكتور حبيرو مالتينا
ብጣዕሚ በቃ ባይዘወይ ست ግዜ ክንሪኦ ከለና ከም መንእሰያት ብጣዕሚ የሰንብድ ብጣዕሚ ለየፈርሕ በቃ ንሓውካየ ድዩ ንፈታዊካ ድዩ ኣቦካየ ዲኻይን ዘኽብርዎም ነገራት ድዩ ክነኽብር እንድሕር ዘይንኽእል ኮይና ከምኡ ዓይነት ስነ ልቦናዊ እንድሕር ዘየልና ኮይኑ ብጣዕሚ እዩ ኣሸጋሪ ጋይስ ብጣዕሚ እዩ ኣሸጋሪ ምክንያቱ ካብቲ ኑር ካብቲ ክግበር ዝግብኦ ነገራት ካብቲ ደሓን እዩ ትብሎም ነገራት ብጣዕሚ ዘፈንገጠ ነገር ክትርኢ ከለካ ብጣዕሚ የናድደካለ የሕርቐካለ ማለት እዩ እና ዳጣ ብዝጋጣሚ እንኳዕ ደሓን ወፃኺ ዋላ ውሃ ድሓር ዋላ ስተዮ እምበር እንኳዕ ደሓን ወፃኺ ማለት ሕማቕ ነገራት ኣለዉ እዮም ኣብ ሂወትና ሕማቅ ጥቡቅ ኣለዉ እዮም ኣብ ሂወትና ግን ከመይ ጌርካ ተሓልፎም ከመይ ጌርካ ተሸንፎም ከመይ ጌርካ ናትካ ባርያ ትገብሮም ምሽ ንሱ ባርያና ክኸውን ንሕና ከመይ ጌርና ክንኮን ኣለና ኢና ክንሓስብ እኒአና ኢለ ዝሓስብ እና ኣተ ደረጀ እዚ ሓቂ እዚ ያውፅዮ እሞ እቲ ሓቂ እዚ ከውፅእ ከለዉ ካሜራ ከም ዘሎ እንድሕር ካሜራ ሃልዩ ኮይኑ ድማ መን ከም ዝገበረቶ መን ከም ሰርሐቶ ክፈልጥ ስለዝደሊ እንድሕራዮም ክጥንቀቕ ስለዝደሊ ኢሎም ሓሳብ ስለዘቕረቡ ምስ ሰበይቶም ስለዝተመኻኸሩ ኣነ ልብል ሓቂ ወፅዩ ማለት እዩ እና ሓደሓደ ግዜ ብዘይተሓዝ ንተሓዝ ኮይና ከይሓሰብናዮ ኣፈንጊጥና ክንናገር ንኽእል ኢና ንስለ ሓቂ ንስለ ትኽክል ኢልና ግን ንኸዶ ርሕቐት ብጣዕሚ እዩ ልወሓደ ማለት እዩ ምክንያቱ ከም ዝበላሸና ኮንታ ካብ ዝበላሾ ኣነ ክጥቀመሉ ምባለሲ ፅቡቅ እዩ እና በተለ ግን ኣቶ ደረጀ ንጓሎም ካብ ገዛ ዝኣክል ድረስ ከውፅዋ ወሲኖም ካብ ገዛ ክትወፅለ የለክ ኢሎም ውሳነ ወሲኖም እኒአው ማለት እዩ ኣዲኣ እንታይ ክብላ እየን ሰሚዐን እንታይ ዓይነት ነገራት ክናገራ እየን ያው ሓቢርና ክንሪአና ማለት እዩ ምክንያቱ ብጣዕሚ ሰላማዊ ንክወርድ ዕርቂ ንክወርድ ካብቲ ፀገም ንክወፁ ብዓርሰን ዝኻነን ወላዲታ ደግፈን እየን ሓጊዘን እየን እና ይኹን ዳኣ እምበር ኣቶ ደረጀ ክሰምዑ ይኽኣሉ ተቆልዓ ካብ ገዛ ክትወፅእ ከም ዘለዋ እዮም ወሲኖም እኒአው ማለት እዩ ሕማቅ ሓደ ግዜ ሕማቅ ትገብር ኢኻ ክልተ ግዜ ሕማቅ ትገብር ኢኻ ሰለስተ ግዜ ሕማቅ ትገብር ኢኻ ብተደጋጋሚ ግን ክትገብር ይትኽእሊ ማለት እዩ ተረዲእኩም ጋይስ ስለዚ እዚኣ ብዙሕ ነገራት ንዳጣ ፈቲናታ እያ ብዙሕ ነገራት ውሳኔ ወሲና ብዙሕ ነገራት ተምፂኣ ምናምን ንክብረይ ንኑረይ ምናምን ልብል ነገር ተደምሲሱ ብዙሕ ዝኾነ ነገር ዋጋ ለከፊሎም ላ እዮም ኣቦኣና እስታት ነገራት ተረሲዑ ዝሰርሖ ስራሕቲ ተረሲዑ ድሮ ሕርገት ተገይሩ ድሮ ተለዊጡ ናብ ከምዚ ዓይነት ነገራት ኮይኑ ማለት እዩ እና በተለ ያን ያህል ርሕቐት ከይዱ ዝሕዝን ምናምን ነገር ኣይኮነን ፅቡቅ እዩ ደስታ እዩ ግን ከም ኣብነት ክነቕርቦ ስለዘለና ሂወትና ከም ዓይነት ሂወት ክትከውን ከም ዘለዋ ንምስትኽኻል ንኸዶ ርሕቐት እንጀራና ንክንኣሪ ንኸዶ ርሕቐት እዩ ፅቡቅ እምበር ከምዚ ዓይነት ነገራት ምግባር ንሰብ ሕማቅ ምሕሳብ መንቀኝነት ምዃን ክፉእ ክትገብሮ ምሕሳብ ብሰንኪኻ ሓሚሙ ኣብ ዓራት ክድቅስ ምግባር ምናምን እዚኦም ዝኣመሰሉ ናይ ዝደኸመ ሰብ ናይ ዝወረደ ሰብ ናይ ሕማቕ ሰብ ዝጥቀመሎም ነገራት እዮም ክብለኩም ይደሊ ማለት እዩ ስለዚ ዳጣ ያው ካብ ገዛ ክንክትጎ ሓላፍነት ሂደሎ ኣዲኣ መፅያ እንታይ እያ ክትገብር ንሰባ ድየን ክሸማገላ ዋላ ከመይ እዩ ክኸውን እንታይ እዩ ክኾን ተሓቂ ዝሮ ግን ኣብ ቀፃሊ ክፋል ክንሪአና ማለት እዩ ከመይ ከም ዝኾነ ወፀለና ማንከይዳ እንዳመንክዕ ቆይባ ምናምን ልብል ኣቢ ኩሉ ነገራት ክነምፀ ኢና ኩሉ ነገራት ድማ ከሪአኩም እየ ተሓቂ ማለት እዩ ሓድሽ ለኹምኩም ግን ሰብስክራይብ ምግባር ኣይትረሲዑኹም ክብለኩም ይደሊ ጋይስ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ተሰናይ ንዓኹም